اوکراین با استفاده اورگان نوشده ضد نیروهای روسیه سر کرد. این سیستم‌های موشکی اخیراً بر پایه نوعی همسان سیستم‌های ساخت شوروی آماده گشته است. بوروی در زبان اوکراینی بورانی یا همان طوفان است. این یک سیستم راکتی بسیار کرتی بوروی می باشد. راکت یا موشک‌های آن شبیه موشک‌های دورزن نظامی بسیار ضربه شوروی اورگان است، اما ماشین آن نو است. این از اورگان دیده بهتر است. راندن آن آسان‌تر است. سرعت عوض کنی آن اتوماتیک است. فرقی کلان دارد. سربازان اوکراینی میگویند نوسازی با آنها در میدان جنگ کمک میکند. он дар бероҳаво хуб аст. кабинаш зире пӯш буда моро ҳифз мекунад. вазифаи мо нест кардани сарбозони душман ҳадафҳои пурҳаракат аз қабили тӯбхона, нерӯҳои пиёданизом ва тонкост. мо ҳамеша аз ҷойҳои гуногун оташ мекушоем. мо доим чашм бар душман дорем. он ҳам моро мепояд. мо аз ҳадафҳои асосӣ ва муҳими онҳоем. биноан бояд зудамал ва зарбазан бошем. بوروی 16 میل دارد و عین راکت‌ها را استفاده میکند که اورگان دارد. موشک‌های معیاری اورگان تا 35 کیلومتر ضربه میزنند. اما آن همچنین میتواند موشک‌های نوی اوکراینی را تا به 65 کیلومتر رساند. تسلیحات دورزن مثل بوروی به اوکراین کمک کرده است که نیروهای روسیه را به عقب نشینی مجبور نماید.